السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم جينا نتكلم على هذا الذباب الإلكتروني، الذباب المخزني التافه الذي ينشر الحرب بين الجزائر والمغرب وينشر الفتنة. يجب على سلطات المخزن أخذ تليفونات من هذا الذباب تاعكم. خذوا التليفونات تاعهم كسروه، لأنه هذو راهم باغيين فتنة بين الدولتين، ونحن لا نتردد على الدفاع عن وطننا والدفاع عن أرض الشهداء والدفاع عن كل الممتلكات الجزائرية. هذا الذباب لما يروح بعيد. ونقول للنظام المخزني أنك راك تلعب بالنار، راك تلعب بالنار يا النظام المخزن، وما تتوقعش انه دفاع امريكا ولا مش عارف يدافع عليك امريكا او اي نظام اخر. وهذا الاخر، هذا النظام مش هيروح بعيد، مش هيكمل، نظام فاسد وفاسق، وقد عرته المظاهرات اللي كانت في جنزاد. والسلام عليكم ورحمة الله وبركاته. إذا كما قلت لكم، خذوا لهم التليفونات، دوا لهم التليفونات، هذو راهم مهبلة، راهم يصنعوا أوهام والآخر من ويصنعوا خرائط من راسهم، شخبط لخبط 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 كما قالت نانسي عجرم في الغنية هذيك. إذا شخبط لخبط، راهم يلخبطوا. دوا لهم التليفونات، دوا لهم ذوك التليفونات، خلينا منهم. حنا رانا ما نهضروش هكا، رانا نهضرو باش نهضرو باه نهضرو، رانا ندافعو على وطننا ضد الأوباش مثل هذا. والسلام عليكم ورحمة الله.